السلام عليڪم دوستو ڇا حال آ سڀ خير خيريت خوش مولا پاڪ توهان سڀني دوستن کي آباد خوش شاد برڪت ۾ رکي موسم ڀلو آهي رات زوردار معنيٰ بجلي ڪڙڪي بس ائين سمجھو هر ماڻهو سمجھو ته منهنجي ئي مٿان آهي الله الله ان بطش ربک لشديد الله جي پڪڙ ڏاڍي زور آ انسان ته چئي ٿو آئون زور آهيان انسان زور ناهي الله جي پڪڙ ڏاڍي زور. هي اسان جي جهڳي اها به ٿورو گهڻو طوفانن ۾ جهري وئي آ. ڇا چوندا آهن جهڳي اسان جي ڪکن پنن جي تنهن تي به آهي دشمن نظر دشمنن جي. الله سائين انهن جو به خير ڪري. الله انهن کي به خوش رکي. زندگي ۾ لاها چاڙها سڀني جا آهن، هر انسان جا آهن ۽ ڏک سک ايندا به رهندا آهن. انهن کي منهن ڏجي مڙسي سان. اسان مالي نقصان به زندگي ۾ کوڙ کاڌا هوندا، اهي معاف ٿي ويا، معاف ڪري به ڇڏياسين. پر ڪجهه ماڻهن مالي نقصان ڏيڻ سان ڪٺي ڪٺي ڪجهه اسانجي زخمن تي لوڻ ٻرڪيائون. اهي نه وسرن ڪڏهن. اهي شايد قبر تائين هلن. انهن مرهم نه رکيو، پنهنجي موج مستي ۾ زخمن تي لوڻ ڏنو پنهنجي طاقت جي زور تي. انهن کي وقت ضرور جواب ڏيندو. ڇو ته منهنجو دشمن ڪيڏو به ڏاڍو هجي، مان ڪمزور ضرور هوندس، پر منهنجو مالڪ ڪمزور ناهي ۽ انهي تي ئي مون کي يقين آهي. ايستاڻيڪ به جيڪي وڙهيا آهن سڀ مون کان ڏاڍا پاڻ زوراور سمجهندا هئا، پر مولا ٿو ڄاڻي سڀ هاري ويا. هي به هارجي ويندو انشاء الله. مولا سائين توهان سڀني کي آباد رکي. ارشاد محبت جي نشاني آ، ائين ئي انشاء الله کلندو رهندو. ها اگر اسان ڪنهن سان بيواجبي ڪئي آهي ميدان تي اچي ظاهر ڪري ته واهه هي تو بيواجبي ڪيون آهن اسان سان، هڪڙو ڪير ثابت ڪري. اسان ڪيترن کي معاف ڪري ڇڏيو، خون به معاف ڪري آيس. مولا سائين خوش رکندا. ٻيو سڀ خير سنگت آباد هجي، شاد و خوش هجو. دعا ڪيو خير جو برسات هجي، امن امان جو هجي. مولا مدد ڪر.